کي سهاريون آ ان ماما لالو کي ان ڪريڪٽر کي ان ڪيو. منهنجي انهن باگڙين سان ڏيٺ ويٺ ان ڪري آ ته مون ڏٺو آ ويجهو ويجهو کان هي باگڙي فصل اگائيندا آهن ٽماٽو هنداڻو اهي ڀاڄيون سڀ. هڪڙو باگڙي هجي درياء ۾ پاڻي ناهي فصل ٿئي ڪونه ٿو باگڙي بک پيو مري. سو آيو پنهنجي چڱي مڙس وٽ. هاڻي باگڙي جيڪڏهن خير سان ڳالهائيندا ڄڻ جهيڙو ڪندا ته آيو پنهنجي چڱي مڙس کي هاڻي ڇا ٿو چوي؟ اي سائين غريب ماڻهو مري پيو. نه هنداڻو ٿيو، نه ٽماٽو ٿيو، نه گجر ٿي. ننڍا ننڍا ٻار، وڏي وڏي زال. مون چيو مان ڇا ڪيان اي سائين غريب ماڻهو کي نوڪري ڏي ڇڏ. چي نوڪري کوڙ پر هاڻي ڳالهه اها آهي ته نوڪري جي لاء مون کي تنهنجي ٽرائي وٺڻي پوندي. چي ٽرائي ڪهڙي؟ چي منهنجي بنگلي تي چوڪيدار ٿيندين، تنهنجي مٿي تي صوف رکندس، سامهون پستول جو فائر ڪندس، جي بهادر هوندين ته بيهي رهندين، بزدل هوندين ڀڄي ويندين. هاڻي سامهون رکيس مٿي تي صوف ۽ هيئن رکيس سامهون هيئن جو پسٽل سڌو ٿي ويندو. سائين بابا نشانو ته پڪو هجي. چي پڪو چپ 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 ڪڏي آ پڇ نشانو سڌو ٿي وري اي سائين هيڏي لڳي هيڏي نه لڳي ڪو ٿو لڳي چپ چپ ڌڙم فائر جو ڪئي نه ته باگڙي اتي ئي بيٺو. چي واڙي آ باگڙي. واهه جو بهادر آهين، اچي تنهنجي بهادري جي سو رپيا خرچي. چي سائين 20 رپيا ٻيا به ڏني. چي ڇو؟ چي ڪانچ تنهنجو پيء ڌوئندو ڇا؟ هي اسان وٽ ايف ايم ريڊيو ڪنهن زماني ۾ اسان وٽ ايف ايم ريڊيو هو. ادا وڏو ٽهڪ ٿو ڏي تنهنجي پٺيون پٺاڻ ويٺو آ ڇا؟ اهو وڏي ٽهڪ وارو جڏهن ڄائو هو ته دائيء کان دانهن نڪري وئي ته غريب جي گهر ۾ گناهه ڄائو. ڄمي به ڪونه پيو، ڪتيء کي جلاب ڏنو. هڪڙي ڀرپور تاڙي سڄي سنگت جي لاء. هاڻي ڀلا توهان جي مائٽن جو ٽائيم آهي يا بس سڄو ڪم. ڪي موالي پاڻ ۾ ائين ٽن لڳا اچن پيا ته ريڊيي ۾ فنڪار هڪڙو ڳائي پيو ته هڪڙي موالي ٻئي کي چيو ڳالهه ٻڌ، چي ٻڌاء. ان ريڊيي مان جيڪڏهن اهو فنڪار ٻاهر نڪري ڪلام ٻڌائي ته مولا سڃاڻي مزو اچي وڃي. ته ٻي چيو ڪهڙي وڏي ڳالهه آ، کڻان ٿو هيٺ ٿي ڏنڊو. ۽ ڏنڊو کڻي ٺڪاء جو ڪري ريڊيو هيترو ست ٽڪر ٿي ويو. ريڊيي جا ٻه سيل وڃي پرتي ٿي ويا ته ٻئي موالي کان رڙ نڪري وئي. اڙي هيدر هيدر ڪجانس. فنڪار ڀڄي ويا باقي ٻه دولڙيون ڇڏي ويا. هلو هلو مائڪرو فون چيڪ هلو هلو الله ڪري هلو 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 هلو.